امید کرنا کہ سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ نے حفظ و ایمان چ ہوسو۔ اج جناب اساں موجود ہاں اپنے گراں چ ہی موا، تے ساڑے بہت ہی پیارے عزیز جناب چوہدری رئیس صاحب اس نال موجود، انہاں نے بڑے بھائی جناب چوہدری ظہیر صاحب آل یو کے، انہاں جناب فون کیتا سی، کال کیتی سی کہ ساڑے مکاناں نی ویڈیو بناؤ۔ تے انشاءاللہ اج اتھے آئی گئے ہاں، تے ہن اس نی ویڈیو بنانے آں، تساں ڈرون شاٹ دسنے آں۔ تے جزاک اللہ۔ پردیس دا ناں بہوں سوکھا اے، پردیس دا ناں بہوں سوکھا اے۔ پردیس نبھا پتہ تاں لگی، پردیس دا ناں بہوں سوکھا اے، پردیس دا ناں بہوں سوکھا اے۔ پردیس نبھا پتہ تاں لگی، پردیس دا ناں بہوں سوکھا اے، پردیس دا ناں بہوں سوکھا اے۔ توں تاں خوش پیا وسدیں اپنا وچ، بہوں اوکھے نبھدن ڈنگ ساڈے، ہنج لڑ پوندی اے یاداں وچ، ساتھوں بچپن والے سنگ ساڈے۔ نی رات کمایاں کر کر کے تھک ویندے ہن انگ انگ ساڈے۔ سودے سمرانا دیکھ تاں سہی، نہیں اگلے رہ گئے رنگ ساڈے۔ پردیس دا ناں بہوں سوکھا اے، پردیس دا ناں بہوں سوکھا اے۔ پردیس نبھا پتہ تاں لگی، پردیس دا ناں بہوں سوکھا اے، پردیس دا ناں بہوں سوکھا اے۔ جڈاں رم جھم ویکھاں کڑیاں دی، بدلی بولے گھر یاد آندن، ونج پوندی دید جہازاں تے، ہولے ہولے گھر یاد آندن۔ کوئی چھیڑے راگ محبتاں دے، گاوے ڈھولے گھر یاد آندن۔ سودے سمران دے دل نوں بہوں پوندن رولے گھر یاد آندن۔ پردیس دا ناں بہوں سوکھا اے، پردیس دا ناں بہوں سوکھا اے۔ پردیس نبھا پتہ تاں لگی، پردیس دا ناں بہوں سوکھا اے، پردیس دا ناں بہوں سوکھا اے۔ وت رات کٹیندا رو رو کے، وت یار سرانا پس ویندے، اکھیاں دا پانی چو چو کے۔ تصویر تیری نوں غسل دینا، کئی وار ہنجواں نال دھو دھو کے۔ سودے سمران پہ پھردے ہیں، تیری یاد چ کملے ہو کے۔ پردیس دا ناں بہوں سوکھا اے، پردیس دا ناں بہوں سوکھا اے۔ پردیس نبھا پتہ تاں لگی، پردیس دا ناں بہوں سوکھا۔ سوکھا اے۔ پردیس دا ہک ہک پل اوکھا، بہوں اوکھا وقت گزردا اے۔ سن طعنے ظالم دنیا دے، بندہ کئی کئی واری مردا اے۔ ول ویکھ کے وسدیاں لوکاں نوں، دل یاد وطن نوں کردا اے۔ سودے سمران اچیری گل، پردیس کرن توں ڈر۔ ویڈیو پسند آئی ہوسی، اگر ویڈیو پسند اچھے، ویڈیو لائک، شیئر تے چینل کی لازمی سبسکرائب کرنا۔ نیکسٹ ویڈیو جی، اللہ حافظ، فی امان اللہ۔